سلام كمي توعدو كبرات تقاتلتي فنوي اير تي في لومي سولس حمشت مسكرم فرق معلتن فرقان استدالوين زيناو مسنادو حيزنا لكم قريبنا لنا كتكاتاتلنا بخبر زعدم بيترس منقص بقندنا طبطاتو دما نفلم امباسي ايرترا باسرائيل بخلت مسكرم اب تيل ابيب بزعبا استفصمه غونصاو تكبار مغلص وصيو اب موكس هوسبيتال برهان عيني ناي حبلا مطبحتي كايد الله اب نوزوبا ماي من ادمعي وفراتات معقاب ماين حمدن تسلاسيلو منغستي نيجر تعاطي نصنحه كلا اير هاغرو كخفت وسينو ابي غابون نستخايد علوا زمرحه جنرال اولينغو نغويما مراحي مسغاغر منغست بمخان قال محل فصيمو امريكا كاب افغانستان كتوص كلا زرحرحاتو اطوار مدلدل عطقات غجلتات كوينو خمزلو باكستان وقيسا امباسي ايرترا باسرائيل بخلت مسكرم اب تيل ابيب بزعبا استفصمه غونصاو تكبار مغلص يوصيو ملوت حستو يسعب غازيتاو مغلصي اب تيل ابيب زتفصمه غونصاو تكبار زحلف قدام كلت مسكرم 2023 محبركم ايرتراوينا باسرائيل هاغراوي بعلو نخخبر بحق حاتيتو بزملكتهم سبسلطان منغست اسرائيل كا نبور فقاد تواهيبوهم بسبسلطان منغست اسرائيل بستوهبه ممرح مسرت بعل نخخبرو زموصو استات 1200 زيقاتاتنا نابدراش قدمي مبغاسوم ابطقا امباسي كمز تاخاخبو تغيروم نزي مدبزي بغونص كتعاناقفو زودبو حسوسات بوغنوم لكعبت علتتي كابت بعل زغبرلو بوتا 500 متر رحقهم سلماو سلف خغبرو نبوليس اسرائيل حاتيتهم تفقيدلهم نيريوم محبركم ايرتراوان ازوم صيق علولات نتوهبهم حقاو فقات قلباب تتقيمهم ليتي وي وقحتا نتداراش كتقعو مدب حزوم اعماننا باترن كاران كتقومو تداليهم كمزلو حبريتا سلزرخبه نبوليس اسرائيل ابزيد لغچت كتو كم زخلو بمغلاص اقدمو اطنقيقو نيروم حقن سرعاتن ناي مخبر حلافنت ناي بوليسيو زبل ملس دما توهيبوم كم تستجمته اتم حسوسات كاب استفقدلهم بوتا حاليفهم وقحتا نبدراش بممراح هو كتفتيروم حقي بمتحسم كا مس بوليس اب غچت اتيوم كاب ساعة شدشتا نغو كساب ساعة حادة كترغا امونغو بوليسن اتو محاسساتن غچت تغايدو كلتي زقات امه بوليس بفيديوتات سنيدو واللهم ابالات محبركم ايرترا بوليس بزهابو ممرح مسرت كاب نغو كساب ساعة حادة دحر قطري كاب استمدبو اللهم بوتا كيتن كساقسو بعقل تسبيم بزدما كساب زغزيزي مس ابالات محبركم زخونه ግጭት አጋጠመን እቶም ሐሱሳት ኣብቲ ንያድራሽ ቦታን ከባቢውን ከቢድ ዕንወት ድሕሪ ምፍጻሞም ናብቲ በዓሉ ከኽብር ዝመጸ ህዝቢ ተኣኪብሉ ዝነበረ ቦታ ኣብ ዘምርሑሉ ህሞት ጎነጽ ስለ ዝጀመሩ ኣባላት ማሕበረኮም ነፍሶም ክከላኸሉ ተገዲዶም ማሕበረኮም ኤርትራውያን ኣብ እስራኤል ን10 ዓመታት መመላእታ أبزكادو هاجراون بحلاون نتفتات زخونة سجن فتيرو هم زي فلت زترجاجس أيم كم زفلت أكلات ستان إميغريشنن من قست إسرائيل نبتها جرز أتو سدتنياتات كابي مسيوم مصراي كي جبره نخلاتهم كم إيرتراوياني زقبولهم نيروم كابزوم تقاومتي من قست إيرترا تمثيلهم ببجزيو سجمات كفترو زصن حدما بزحات زي إيرتراويانيم اتي
كون كونتات كم زخنسو كالي بوليتيكاو ملكعن مهابون نمحبركم إرتراوين بإسرائيل يغن نمنغستي إرتران مدوان زكاز زلو ناي معكنا زينا يغن قال سبسلطان إسرائيل زي حلافنتاو مجلسيتاتن تقنتاتن دوب كجبرلو يدلي امباس هاجر إرترا أب إسرائيل تيل أفيف 4 مسكرم كلتشحن 23 ኣብ መወከሲ ሆስፒታል ብርሃን ዓይኒ ናይ ሓበላ መጥባሕቲ ይካየድ ኣሎ ወኪል ኤሪና ዳንኤል ወልዱ ንዘዳለዎ ዜናው ጸብጻብ ያዕቆብ ገብረትንሳኤ ከቕርቦ እዩ ኣብ መወከሲ ሆስፒታል ብርሃን ዓይኒ ምስ ጉጅለ ሓኻይም ሂማልያ ካታራክት ፕሮጀክት ብምትሕባር ካብ 3 መስከረም ጀሚሩ መጥባሕቲ ሓበላ ዓይኒ ይካየድ ኣሎ በዝን ሰሙን ዝቐጽል መደብ ንኣሳት 1,000 ዜጋታት መጥባሕቲ ክካየድ ውጥን ከም ዘሎ ዝሓበረ ሜዲካል ዳይሬክተር መወከሲ ሆስፒታል ብርሃን ዓይኒ ዶክተር ካሕሳይ ፍስሓጽዮን ብተወሳኺ ኣብ ኤርትራ ንመጀመርያ ግዜ ናይ ኮርንያ መስትያት ዓይኒ ምስጋር ከም ዝካየድ ገሊጹ እቶም ሓካይም ካብ በበይኑ ሃገራት ዝተዋፅኡ እዮም ሕጂ ኣባና ክመፁ ከለዉ ንሕና እውን ንሕውስ ኢና ሓካይምና ነርስታትና ኩሉ ኣባልና ብሙሉኡ ዝሳተፈሉ ዘሎ እዩ እዚ ንሓደ ሰሙን ዝካየድ እዩ ኣብዚ ውሽጢ ሓደ ሰሙን 1,000 ካታራክት 1,000 የዒንቲ ክጥባሓ እየን ብዘይካ ካታራክት ከዓ ካልእ ናይ ኮርንያ መስትያት ዓይኒ ትራንስፕላንት ንመጀመርያ ግዜ ኣብ ኤርትራ ዝካየድ ዘሎ መጥባሕቲ የካይዱ ኣለዉ እዚ ንመጀመርያ ግዜ እዩ ጎን ጎን እዚ ኣብ መንጎ ኣባላት መወከሲ ሆስፒታል ብርሃን ዓይንን እቶም ወጻእተኛታት ክኢላታት ሕክምና ዓይንን ተመክሮን ፍልጠትን ናይ ምልውዋጥ መደብ ከም ዘሎ ብተወሳኺ ሓቢሮም 12 ኣባላት ንዝርከቦም ጉጅለ ሓኻይም ሂማልያ ካታራክት ፕሮጀክት ጠርኒፉ ዝመፀ ኣባል ቦርድ ዳይሬክተራት ዶክተር መንግስ ባይሩ እቲ ጉጅለ ኣብ 2019 ንመጀመርያ ግዜ ኣብ ኤርትራ ንልዕሊ 1400 ዜጋታት መጥባሕቲ ከም ዘካየደ ጠቒሱ ኣብዚ ናይ ሕጂ ብሓፈሻ ንኣሳት 1,000 ንሓበላ ንልዕሊ 20 ድማ ናይ ኮርንያ ምስጋር መጥባሕቲ ከም ዘካይዱ ኣብሪሁ ከም ኣባል መጠን ከዓ ከም ኤርትራዊ መጠን ከዓ ምስኣታቶም ተዛራሪብና ናቢልናን መጀመርያ ግዜ ቅድሚ 3 ዓመት መፂና ነርና 4 ዓመት ማለት እዩ 1400 1500 መጥባሕትታት ጌርና እዚ ከዓ ቀጻልነት ናቱ ዝያዳ ንክንገብር ከዓ መፂና ኣለና ስጋዕ ቀዳም ገለለና ኣብዚ 1200 ገጽናስ ንገብር ንኸውን ኢና 1,000 ዝኸውን ተመዝጊቦም ኣለዉ ዝያዳ ተኾነ ከዓ ወላ ሓንቲ ፀገም የለን ሰዓታት አንው ሓቢልና ወይ ከዓ መዓልቱ ስኻቢልና ከዓ ክንውድኦ ኢና ነዚ ተባሂሉ ዘሎ እዚ ናይ ኮርኒያ ትራንስፕላንት ኣብ እንታይ ድመስለካ ኣብ ሙሉእ ዓለም ብብዝሒ ዘድሊ ግን ዋሕዲ ናይ ኮርኒያ ስለ ዘሎ ከምቲ ዝግብኦ ኣይግበርን ኣብ ኤርትራ ከዓ እዚ ንፈለማይ ግዜ ዝግበር ዘሎ እዩ እቲ ዕላማ ሕጂ ንሕና ጌርና ንምክያድ ዘይኮነሲ ከመይ ጌርካ እቲ ቴክኖሎጂ ድዩ ዋላ እቲ ኖሌጅ ትፍልጠት ትራንስፈር ትገብሮና ዞም መንእሰያትና ማለት እዩ ዶክተር መንግስ ኣስዒቡ ንዋታዊ ሓገዝ ንዝገበርሎም ኤርትራውያን ነበርቲ ሰሜን ኣሜሪካ ኣመስጊኖም ሕጂ ምሽ ጌርና ነርና ኣብ ደገ ዘለው ኤርትራውያን ብጣዕሚ ተመሲጦም እንታይ ኣሎ ኩሉ ግዜ 10 ግዜ እዮም ዝሓትኑ እንታይ ክንገብር እንታይ ክንካፈል እዚ ከም ንገብር ስለንፈልጥ ስለዝነበርና እሞ ከዓ ንዋታዊ ሓገዝ የድልን ስለዝነበረ ጎስጓስ ጀሚርና ነርና ቅድሚ 3 ዓመት እዚ ዘይበሃል ኤርትራዊ ገንዘብ ኣዋፂኡ ብዙሕ ገንዘብ ኣዋፂኡ ሕጂ እዚ ዝግበር ዘሎ ሲ በቲ ደገ ዘሎ ኤርትራዊ ተሳታፍነት እሞ ነቶም ኩሎም ኣብ ደገ ዘለኹም ኤርትራውያን ኣሕዋት ምስጋና ያቀርብ ኣብቲ መጥባሕቲ ካብ ዝሳተፉ ዘለዉ ኣባላት ጉጅለ ሓኻይም ሂማልያ ካታራክት ፕሮጀክት ዶክተር ማት ኦሊቫ ብወገኑ ኣብ ኤርትራ መጥባሕቲ ምስጋር ኮርንያ ምጅማሩ ዝተሰምዖ ሓጎስ ብምግላጽ እዚ ነቲ ኣብ መጻኢ ምስ ምዕባይ ዓቕሚ ክካየድ ዝሕለም መደብ መንጠር ባይታ ከም ዝኸውን ሓቢሮም ነበርቲ 8 ምምሕዳራት ከባቢን ዞባ ማይምነ ኣድማዒ ወፈረታት ምዕቃብ ማይን ሓመድን ከም ዘሰላሰሉ ሓላፊ ቤት ጽሕፈት ሕርሻትን ዞባ ኣቶ ያሬድ ሃብተ ገርጊስ ሓቢሩ እቲ ካብ ወርሒ መጋቢት ጀሚሮ ኣብ ምምሕዳራት ከባቢ ዓዲ ኣሽከር ዓዲ በሓይላይ ዓዲ ናላ ዳብረ መቓብር ጻብላ ሽምቶምቦሳ ዓዲ ጭጎኖን ሓውሲ ከተማ ማይምነን ዝተኻየደ ወፈረታት ንፍግረ መሬት ተቓሊዑ ኣብ ዝጸንሐ ከባቢታት ከትርን ዛላን ምስራሕ ከም ዘጠቓልል ዝሓበረ ኣቶ ያሬድ ጎን ጎኑ ልዕሊ 100 ኪሎ ሜትር ናይ ሓመድ ጽርግያታት ከም ተጸገነ ከምኡን ልዕሊ 64,000 ጎዳጉዲ ከም ተኳዓተን ኣስታት 60,000 ፈልስታት ከም ተተኽለን ኣፍሊጡ
السرع بموهاد من محدار نو زباب تكابي زركبا عبالات حيلتات مكلخالن هزبن كم تخايدة حبريتا بتوسخ فليتون أما حدار من محدار كابي مقابرة صابلا أتو ماجور تسقاين أما حداريت من محدار كابي شمتون بوسا ويزورا أبرهت برهن بوغنم نقوح تصادف هزبي عبتي سرع بمومقاس عبد متعي قدمي كرامات نغس سلاسل مدب كم زل حبيرم أبتي وفراتات تستصاتفو سمويا حرشا دما تسراح بمرقاء كبابن مفواس فقرة مريتن مسسان مهرت حرشان عبا بركتو كلو تسبيت كم زقبر بمقلات هزبي نزار ايو تبقصون ناي سراح ونن عمسقينهم متحبار هزبي عب مكلخال قبن كعزز عزاز بوليس زوا ماكل ليتناكونا ليل قرماي قبر ميكال بسلسة مسكرم سلعلي كلتا شيح نبرتين وزواتات قجيرتن قدايفن بزقبرو ركب تصويعون صبصاب قدماي منفق لتشن 23 بزرزر قربه لوتينار كونيل جرماي 226 كي تفلطوا زصنحو غبنياتات بمتحوار حزبي كم تقالعو بمتكاس امام بوليس سلامن صطان حبرتسب محلاو سلازخونه نوح ترى حزبي كبكبل تلابيو اما حدار نو زبا گجرات اتو هايله ملس دما زتوهبه مبرين زياده سراح زدرخ مخانه تقيسون كل نباري كبابيو اب مكتتالن موحاسن اجامو كبركت مخيرون تساتفت بوغنم ترغاغامي ገበናት ዝፍጽሙ ከቢድን ዘይዳግም ሱግምቲ ኩሰደሎም ዘይ ሓላፍነታዊን መርሕቲ ተሽከርከርቲ ድማ ዕቱብ ጠመተ ክግበረሎም ዝብሉ ርእይቶታት ኣቕሪቦም ዝኸበርኩም ተኸታተልቲ ቀፂሉ ዝቐርብ ኣህጉራዊ ዜና እዩ መንግስቲ ኒጀር ካብ 6 ነሐሰ ዓፂድ ዝጸንሐ ክልል ኣየር ሃገሩ ትማሊ 4 መስከረም ክኽፈት ወሲኑ ምዕጻው ክልል ኣየር ኒጀር ሓያሎ መንገድታት ኣየር ናብ ዝተፈላለየ ኩርናዓት ኣፍሪቃን ዘካየዶ በረራታት ዝረሓቐ መስመርን ክጥቀማን ዝለዓለ ወጻኢታት ክገብራን ኣገዲድዎን ምጽንሑ እዩ ዝሕበር ብመሰረት መግለፂ መንግስቲ ኒጀር ንወተሃደራዊ ይኹን ካልእ ፍሉይ በረራታት ግን እቲ ክልል ኣየር ዕፁ ኮይኑ ከም ዝቕጽል ተፈሊጡሎ ቁጠባ ውድብ ሃገራት ምዕራብ ኣፍሪካ ማለት ኤኮዋስ ቀጥታዊ ወተሃደራዊ ምትእትታው ከም ዘካይድ ድሕሪ ዝሃቦ መግለፂ እዩ መንግስቲ ኒጀር ንክልል ኣየር ሃገሩ ናይ ምዕፃው ስጉምቲ ወሲዱ ጸኒሑ እቲ ወተሃደራዊ ግጅለ ዶባት መሬትን ኣየርን ናይ ምዕፃው ስጉምቲ ከም ዝወሰደ ዝዝከር ኮይኑ ብክልተ ነሓሰ ዶባት ሃገሩ ምስ 5 ሃገራት ማለት ማሊ ቡርኪና ፋሶ ጫድ ኣልጄሪያን ሊብያን ከም ዝኸፈቶ ዝዝከር እዚ ከምዚል እንከሎ ህዝቢ ኒጀር ኣብታ ሃገር ተዋፊሩ ዘሎ ሰራዊት ፈረንሳ ክወፅ ዝገበሮ ፃውዒት ሎሚ 5 መስከረም ንራብዓይ ተኸታታሊ መዓልቱ ቀፂሉ ውዒሉ ኣሸርቲ ከተማ ኒያሚ ኣብ ከባቢት ማዓስከር ሰራዊት ፈረንሳ ብምትኻብ ኣንጻር ፈረንሳ ዘቐንዐን ነቲ ዕልዋ ዝፈፀመ ወተሃደራዊ ግጅለ ዝድግፍን ጭሩሓታት ከስምዑ ከም ዝወዓሉ ተቃሊሑ ኣብ ጋቦን ዝተኻየደ ዕልዋ ዝመርሐ ጀነራል ኦሊጉ ንጉየማ መራሒ መሰጋገር መንግስቲ ብምዃን ትማሊ 4 መስከረም ቃል መሓላ ፈጺሙ ጀነራል ንጉየማ ኣብቲ ኣጋጣሚ ኣብ ዘስምዖ መደረ ንሰላምን ብልጽግናን ሃገሩ ከም ዝሰርሕ ብምንጻር ህዝብን ሰራዊትን ሉዓላውነትን መሬታዊ ሓድነትን ሃገሮም ንምውሓስ ብሓባር ክጽዕሩ ተላብዩ ጀነራል ንጉየማ ወሲኹ ብልሽውናን ንምምሓውን ሲቪላዊ ምሕደራ ንምትዕራይን ስጉምቲ ከም ዝወስድን ኣብ ኣድላይ ግዜ ዲሞክራሲያዊ ምርጫ ንምክያድ ከም ዝሰርሕን ገሊጹሎ ኣብ ጋቦን ብ30 ነሐሰ ዕልዋ መንግስቲ ከም ተኻየደ ዝዝከር እዩ ኣብ ሃገራት ምዕራብ ኣፍሪካ ዝካየድ ዘሎ ተደጋጋሚ ዕልዋታት ኣብተን ሃገራት ንዝካየድ ዘሎ ግደማዊ ምትእትታው ንምቁዋም ከም ዝኾነ እዮም ተንተንቲ ዝገልጹ ብዕቑር ጸጋታት ሃብታማት ዝኾነ ሃገራት ኣፍሪካ ንነዊሕ ዓመታት ማዕከን ቀረብ ጥረ ነገራት ጸዓትን ማዕድንን ሃገራት ኤውሮጳ ብሓፈሻ ናይ ገዛእተን ዝነበራ ሃገራት ምዕራብ ድማ ብፍላይ ኮይነን ምጽንሐን እዩ ዝሕበር ኣሜሪካ ን20 ዓመታት ኣብ ኣፍጋኒስታን ድሕሪ ዘካየደቶ ወተሃደራዊ ዕንደራ ኣብ 2021 ሰራዊታት ተርባጽ ብዝተሓወሰ ኣገባብ ኣብ ዘውፅኣትሉ ዝራሕራሓቶ ኣጽዋር መደልደሊ ወተሃደራዊ ሓይሊ ዕጡቓት ጉጅለታት ኮይኑ ከም ዘሎ መንግስቲ ፓኪስታን ከሲሱ ቀዳማይ ሚኒስተር ፓኪስታን ኣንዋር ኡል ሓቅ ካካር ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለፂ ቀንዲ ተረባሒ ናይዚ ኣሜሪካ ገዲፋቶ ዝኸደት ኣጽዋር ጸጥታዊ ስጋት ሃገሩ ኮይኑ ዘሎ ዕጡቕ ጉጅለ ጣሊባን ናይ ፓኪስታን ምዃኑ ኣነጺሩ እቲ ሽበራዊ ጉጅለ ኣብ ዝሓለፈ ዋርሕ ኣብ ልዕሊ ሓይልታት ጸጥታ ፓኪስታን ዘካየዶ መጥቃዕትታት ምዝያዱ ዝጠቐሰ ቀዳማይ ሚኒስተር ኣንዋር ኡል ሓቅ ኣጽዋር ኣሜሪካ ኣበርክቶ ከም ዝነበሮ ነቒፉ እቲ ጉጅለ ዘመናዊ ኣጽዋር ክውንን ምብቁዕ ድማ ናይ ሓይልታት ጸጥታ ሃገሩ ብድሆ ኮይኑ ከም ዘሎ ቀዳማይ ሚኒስተር ኣንዋር ሓቢሩ
أمريكان 10 عامات أب أفغانستان زكايدتو زعوت وتهدراو وفري أبزب كعلو لعلي 7 بليون دولار زقمت وتهدراو نوات رحريحة كتوت كم تجددت صبصبات بيت صحفة مكلخة أمريكا بينتاغون ينتصرون. روسيان تركن كل مدى وزمدنا نمع بالك صراحة سمامعين تسمع مراحة كلتين هاجرات تمالي 4 مسكرم أب روسيا كتما سوتشي أب زكايدو ركبي تبعتهم. بريزيدنتات فلاديمير بوتين طيب إردوغان أبركبهم روسيا ناب تركي كتجبروا وطينا بزعبة زلا جزيف سدد بحرية وغازون تزراريبهم. بزي غازي توم مراحتي بزعبات روسيا تركي كتهانس الله مديوا زلا تكال نيوكليس أو ساعات كم تميعيت وتفليتون. بريزيدنتات بوتين إردوغان بقدايتي تقاريتو زل السمع بسألين بحر زكايد سدد سرنايون كم تزراربو تقليتون. روسيا بتجبروا النت نايتي أقدي مستبعد السمع كم زي عجبت بمحبار كقارص كم زوسنت ذكريو تسمع بحسرات اقليم استتصقم هاجرات نمرداء زعلم وكانت نبره اب تكبار غنا بانصارو مخانيا روسيا توقس بحسرات اقليم استتصقم هاجرات تحت 300 ناي زل اخسر ناي كرفا مصنحن تسترف غنا نابتن بقطبا زبلصق هاجرات كغعز مصنحيو زغلاص أبي سوريا مونغول تاكباب يوم نمحلاو زعاتو ميليشياتاتن بتركن أمريكان زدقف جلن بستولع قجت كاب كلتي وغن لعلي 8 قتيلهم بتي أبي سميناو مبراق سوريا غنا زي هذا قجت أمايت كم زقسولو زحابرو ناي قربات عزبتي أتكباب يزصنحت صتا وطري مليسو كم زخرر رديوم منكس سوريا هتي قجت تحرمولو أبا أوراجا دير أوزور ساعتات أوتو أوجلو هتي قجت ما قتلتانيتي أمريكا تصقاتات هاجرون مغا حتى كايدو زلا وديت مخانو منكس سوريا وغيسون بنداده هبتام نزخونه سميناو مبراق سوريا تقاطيرا زلا أمريكا لاونتان محاس بالعلي علامات منكس سوريا ترغاغامي وتادراو تصابوتات تكايد كم زلا يفلط منكس سوريا لاو قدما حيلي اب هاغرو كبقع كقربوت صنح صاوعيت زاغيت سمع اذني كم زي رخبه يغلاط ابتا هاجر كاب 2011 بستخسته قدما وتادراو متتاو زطنقو صتاو قلولاو هيوت العلي فرق مليون سبات كم صفه صبصبات يردون زي خبركم تحتاتلت زينا نمفتصام أرستاتو إمباسي إرترا بإسرائيل كاب بخدت مسكرم أب تيل أبيب بزعبا استفاد سما جونت أو تكبر مجلس صوتيون أب موكس هوسبيتال برهان عيني ناي حابلا مطبحتي كايد الله أبي نوزوبا مايمنة أدمع وفراتات معقاب ماين حمدن تسلاسيلو منغستي نيجر تعاطين الصنحة كل أير هاجرو كخفت وسينو أبي جابون استقايد علواز مرحة جنرال أوليغو نغويما مرحمة سقاقر منغست بمخان كان محلا فتسيمو أمريكا كاب أفغانستان كتوت كلا زرح رحاتو أطوار مدل لعطوقات بجلاتات كوينو خمزالله باكستان وغيسا زي خبركم تحت تلتي زينا تفتسيمو مسترف مدباتنا سلام